موبائل ڳئی ݙتے، ویلھا گودے کوں ݙسینداں۔ گودا نیندرے میکوں لڳدے۔ موبائل 50,000 دا ہوسی۔ موبائل میں آہدا میں ویچاں چا، گودے کوں نمھی ݙیندا۔ گودا ای ساݙا چلاک بندہ ہے، ساݙے نال ولا حالات ٻہوں خراب کریسی۔ چلو آپے ݙٹھا ویسی، گودے کوں نمھی ݙیندا۔ گودا وی نیندر اچ ہے کہ ککڑ وی چنڳا رکھی کھڑا ہے۔ اڄ ایندی چوری کرینے آں آپاں۔ ہاں، گودا تاں پکی نیندر اچ ہے۔ ہاں، میری جان وی نکل ونڄے، ایکوں تاں میں جھلݨا ہے اڄ۔ گودا تاں نیندر ہے پکی۔ جݙݨ دا توں نمک حرام وچ وڑیا کھڑیں، میݙے ککڑ چوری تھیندے پئن، اڄ تیکوں بݨیندے ہیں۔ 10 منٹ آسرا کر، اڄ تیرا بندوبست تھیا کھڑے، میں آندا کھڑاں۔ میݙے نوکر سارے ہݙ حرام تھی ڳئن، تنخواہ گھندن چوریاں ہی، وت میݙیاں ہک ڈھکا کھڑے، ٻیا آ ونڄے، ٻئے دا بندوبست وی کردے پئے ہیں۔ ایݙے آ اوئے سلطان۔ سر جی، میں کم کریندا پیا ہامی، ہل گھتیندا پیا ہامی ڳائیں کوں سر۔ او منشی جیڑھے او ڈھکے والا تھئے، چور اے، دلہ، بے غیرت۔ توں صحیح بندہ ہیں کائے نہ۔ اسحاق پتر ایݙے آ، ڳالھ سݨ۔ جی سردار صاحب، حکم کرو۔ میں تیکوں شریف بندہ سمجھے، توں آئیں کرسی تے ٻہہ ڳئیں وے۔ تے شرم نہیں آندی تیکوں سردار صاحب دے سامݨے؟ تساں آکھیے میں ٻہہ ڳیاں تلے۔ جیڑھا منشی پنجرے ڈھکے والا تھئے، اوکوں گھن آ۔ سردار صاحب، بے ڈھنگے بد شکلے کوں گھن آیا پنجرے دے وچوں۔ او تاں میکوں پتہ ہے، ایندا بندوبست آئی کردے پئے ہیں۔ شرم نہیں آندی؟ سردار صاحب چوریاں کریندے، ایکوں شرم نہیں آندی؟ ایکوں چنڳے لتر لاوݨن۔ میں تاں آہداں چگھی ݙکھاؤ، میں ایکوں لتر لینداں۔ اے موبائل انہیں کتھوں گھن لیا ہے؟ کݙوں گھنے وے منشیا، موبائل کݙوں گھن کݙوں گھن آئی؟ ݙسا۔ سردار صاحب، موبائل میری گھر والی دا ہے، رات گھروں چائی ودا ہامی۔ تیݙے کول رات موبائل ہئی کائنا، کݙوں آ ڳئے؟ سردار صاحب، رات چا آیاں۔ جھوٹ نہ مار وے کائنا، ݙسا سچی ڳالھ، سدھی ڳالھ کر۔ سردار صاحب، انہیں چوری کیتا ہوݨا ہے۔ اتھوں چوری کیتا میں، اتھاں تیݙی پھپھو رکھ ڳئی ہے، تیکوں شرم نہیں آندی؟ سردار صاحب، پتہ کائے نہیں۔ ݙسینداں، ݙسینداں۔ تہاݙی جیڑھی ڳاں نہیں سر، اتھاؤں نکتے پھوسی ماری ہے، ایں وجہ واسطے موبائل میں تہاݙے چوری لکا گھدے۔ ایویں ہݙ حرام نکلے وے، ہک ٻیا چور ہے، توں چور ہے۔